السلام علیکم۔ کیا حال ہے سارے ماڑے بھین بھرا، ٹھیک ہو؟ اج اساں بنانے آں چکن ویجیٹیبل بالز۔ تے اساں تساں نال اساں ریسپی شیئر کراں۔ اے پالک تھوڑی جی لئی ہے، شملہ مرچ، چکن تے آلو بوائل کری کندے نے کٹھے مکس ہی۔ ہن اساں اس نے وچ جیلے بوائل ہوئی جاسن، چکن تے بون لیس لیا ہوا چکن تے نال آلو بوائل کرساں کٹھے، پھر اساں اس نے وچ تھوڑی جی شملہ مرچ سٹساں۔ جیڑی تساں کول سبزی گھر ہے، تساں ساری بائی سکنے ہو سبزیاں۔ نال پالک، اگر گاجر ہے، گاجر بائی سکنے ہو۔ جیڑی تساں کول سبزی اویلیبل ہے، تساں بائی سکنے ہو اس نے وچ۔ تھوڑا تقریباً 2-3 منٹ اساں اسی کک کرساں، پالک کی تے شملہ مرچ کی۔ جب تھوڑی دیر اس کک ہوئی جاسی، پھر اساں اس نے بند کری کے تے اے جس طرح ساریاں سبزیاں ہوئی گئیاں بوائل، چکن اساں آلوآں نال ہی کیتا سی بوائل، تے اسی ہن نکے نکے اساں ریشے کری کندے۔ ہن اس نے وچ جاسی دلفن مرچاں، کالی مرچ، نمک تے سویا سوس۔ آ ساریاں چیزاں جیڑی مقدار چاہیدیاں، اساں بائی کنساں۔ اس نے تھوڑا جہا سویا سوس بس، تقریباً 1 چمچ۔ سارا کچھ اساں مکس کری گھنساں، پھر اساں اس نے بالز بنائی گھنساں۔ ہن اساں اک اک کری کے انہاں نے بالز بنانے جاساں۔ اے تکو جی اساں نے بالز ہوئی گئے، بنی گئے۔ ہن اساں انہیں کی تھوڑی دیر فریجا رکھساں کہ تھوڑے سخت ہوئی جان، کیونکہ بہوں ڈھلے ہن۔ اس تو بعد جیلے انہیں کی فرائی کرساں تے پھر اساں تساں کی دساں۔ اے ہن اساں انہاں کی کوٹنگ کری کے تے پھر اساں انہیں کی تلساں۔ اساں لین ترے عدد انڈے تے بریڈ کرمز۔ انڈیاں وچ اساں تھوڑا جہا نمک تے تھوڑیاں جیاں کالیاں مرچاں پاساں۔ انہیں کی پھینٹی کنساں، چنگی طرح پھینٹی کے۔ ہن اساں اک اک کری کے اساں انڈے ڈپ کرساں، اس تو بعد اساں اسی بریڈ کرمز وچ۔ رول کری کنساں۔ سارے بالز اساں اس طرح انڈے ڈپ کرساں، پھر اس تو بعد بریڈ کرمز وچ کری کے تے اساں ریڈی کری کے رکھی چھوڑساں۔ اے اساں سارے بالز بریڈ کرمز لائی کے اساں بنائی کندے نے۔ ہن اساں اک اک کری کے انہاں کی اساں تیلا وچ بانے جاساں تے تلنے جاساں۔ تیل صحیح گرم ہونا چاہینا وے۔ جے تیل صحیح گرم نہ ہویا تے تساں سارا او بکھری جاسی۔ اے بہوں ہی مزے نے ہونے نے، تساں وی بنائی کے ٹرائی کریا رمضان وچ۔ ایزی وی ہین تے مزے نے وی ہین۔ تے فٹوفٹ فرائی ہوئی جانے۔ اے تکو گولڈن براؤن ہوئے نا، اساں ہن انہاں کی کڈنے جاساں۔ اے جی تکو اساں نے مزیدار جے ویجیٹیبل تے چکن نے بالز ہوئی گئے ریڈی۔ تے تساں وی کھاؤ، مزے نے بناؤ تے کھاؤ، بہوں ہی، تے مکی دعاواں چ یاد رکھو۔ اسے نال ہی اساں تساں کول لینے اجازت، اگلی ریسپی نال تساں کی ملساں انشاءاللہ۔ میرے چینل کی سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اللہ حافظ۔